مجلس آزادی مقبولیت واسطے باواز بلند سر اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے خلوص نال سلوات جتنے تساں معزز اور محترم شرفا سردار بزرگ ماتمی اپنا آرام چھوڑ کے سائیں زہران اس دے اجڑے گھر دا پرسہ دے تشریف لے سارے خیالات تو بے نیاز تھی کہ اپنی اپنی قبولیت عبادت اور حاجت کروائی واسطے بھی سلوات بندہ مجلس دا ہی ہو کے بوے تو حاصل کر دے اتھے تو ڈبان دا یہ مقصد نہیں ہے بیٹھے رہو سجے کبھی ویکھو ٹیپاں دے بٹن آن کرو ٹوتا کر دے رہو یہ مقصد نہیں مقصد ہے ادھی رات ہونا لیے سو سارے بیدار تشریف فرماؤ تو مطلب ہے کہ عظیم عبادت وچ بیٹھے ہو تو کچھ حاصل کرو جو آئے ہو سکتا ہے کسی دی ایک گل بھی تسا پکا کے لے جاؤ تو تہاڈی زندگی سنوار دے رہی میری نہیں کسی دی بھی وہ جملہ کسی دی زبان چ نکل سکتا ہے میری زبان وچ نکل سکدے جنی صاحب دی زبان وچ نکل سکدے سی مشتاق سر شاہ صاحب دی زبان وچ نکل سکدے عطا سر صاحب کسے دی زبان وچ ایسا جملہ ایک اد نکل سکدے جڑا تساں پلے من کے لے جاؤ تو ہو سکدا ہے تہاڈی زندگی مثلا امام جعفر صادق علیہ السلام خطبہ دے رہے ہیں واز فرما رہے ہیں ایک بھیدہ چنا مانا لبندہ کس ادھے تو سامنے اجاری
وہ گزریا نا تے چونکہ معصوم دے لب و لہجے چ کشش تو ہے کھچاؤ جو ہویا سی نا اجے دیوار دے پاسے نال کھلو کے کان لایا سی اس لیے مولا اے پہ فرمیندے ہیں بھائی سوا تے تیمم نہیں مولا کیا پہ آتے ہیں تو سوا ویکھی کن سے تین سوا آتی تم بولے نہیں نا میں اس وقت چاہتا سوا تے مانے دے نا بولو بھائی سوا تے تیمم وہ مولا دی گل سنی سو سوا تے تیمم نہیں ہوندا اودے ویکھو تو دی بیڈا بڑا بج پیاں ہوں بج پیا بیڈا موڑے تو ودا تے امام جعفر صادق علیہ السلام فرمایا سوا تے تیمم نہیں ہوندا ہوں بیڈا ٹرندا ہے دادا امام جعفر صادق علیہ السلام فرمایا سوا تے تیمم نہیں ہوندا بیڈا چرندا ہے موڑندا ہے آدھا ہی ہو رہندا ہے امام جعفر صادق علیہ السلام فرمایا سوا تے تیمم نہیں ہوندا ایو آدھا آدھا او مر گیا نبیوں کا ہو سکیا ہے میں تو آخیا امام جعفر صادق علیہ السلام فرمایا سواد تیمم نہیں ہوتا انہوں نے مان امام کو سکے میں نہیں آخیا امام جعفر صادق علیہ السلام فرمایا سواد تیمم انہوں نے وہ اسے ہکا سنی ہے تو وہ پکا لے جاؤ سیدھا جنت مجلس جباؤں مجلس تے ہو کے چھوٹا پڑھے بڑا پڑھے رات ہوئے دن ہوئے زین حاضر ہوئے کوئی گل ایتھے لکھ لو مر زندگی پر لطف لو جو حدیث میں پڑھی اس کا تعلق ہے جناب سیدہ تاجرہ راضیہ مرضیہ معصومہ مخدومہ جناب فاطمۃ الزہرا سلام ادھی رات کا وقت اور ذکر وڈی سہر پہلا جملہ میں بی بی دے تعارف کا پیش کرنا اس تو میں اندازہ کر لے ساں تو ساں کتنے بیدار تشریف فرماؤ پھر میں رستہ متعین کر ساں کہ میں کی پڑھنا ہے کتنا جتھے ایک لکھ 24,000 انبیاء دی حد ختم ہے تے 12 امامہ دی حد شروع ہے درمیان جے سین بیٹھے عظمت زہرا سلام اللہ علیہا پر بلند صلوات جتھے 124,000 انبیاء دی حد ختم ہے 12 امامہ دی حد درمیان اے سینے معظمہ تشریف فرما یعنی نبوت تے امامت نو ملاون علی کڑی دا نا ہے جناب فاطمہ الزہرا سلام عالمین دی مستورات واسطے سبق بن کے آئی درس بن کے آئی آتی ہے جتنے تائیں تسا دھی ہو نا انج دھی بن کے رو جی میں اپنے بابے حضور دے گھر رہی ہوں
जदन बीवी बन जाओ फिर इन बीवी बन के रहो जिवें मैं जनाबे अली मुर्तजा हजूर दे घर रही। अदी जदन मां बन जाओ फिर इन मां बन के रहो जिवें मैं जनाबे हसन ते हुसैन ते जनाबे जैनब ते कलसूम दी मां बन गई। नौ साल रही है बाबे दे घर, नौ साल, पांच साल रही है मां दे नाल। हाई भी उस मां दी थी जिसका इस्लाम कयामत तक मकरूज है, जिसकी दौलत पे इस्लाम परवान चले। मलीकतुल अरब मां दी थी गई, पांच साल तो रही है मां दे नाल, पांच साल तो बाद मां दुनिया तो टुर गई, फिर चार साल होर रही है बाबे दे घर। इन्ना नवा साल तुसा याद करे, मावा भैन भी सुन रही, बच्चों तुसा याद करे, भाई याद करे, फिर अपनी अम्मा बाजी मां सब ना दसे। नवा साल तारीख नहीं दसती इस बीबी कदी को शह बाबे तू मंगी। बाबा जैसे ले ओ, बाबा जैसे ले ओ, ध्यान जदन आ गई जनाब अली अलैहि सलाम दे घर तो अली मौलाई सिकदे ही रहे भाई कदी तो पाक रसूल दी पाक दी मेरे को लोको शाय मंगिया नहीं मंगी। एक रिवायत मिल दी और वो रिवायत सुना के मैं तुहाडे कोल इजाजत चाहता मेरे बाद फिर माशाल्लाह मुल्क दे पातशाह आकर तशरीफ फरमाए तुम सोने रंग कसीदे सुने से लुत्फ ले सो और जिक्र अहले बैत का लुत्फ आएगा। एक दिहाड़े जनाब अली अलैहि सलाम फरमाते हैं मेरे ते पैगंबर मैं सिकदा ही टुड़वे सा मैं सिकदा ही टुड़वे सा मेरे को सारी जिंदगी पाक रसूल दी पाक थी ने कुछ मंगी ही नहीं। जवाब सुन सो तो हो सकता है तो न्यासू फरा मैं अन्ये थदा सा भर के दी या अली के करा कुछ मंगन वास्ते दिल करता ही कुछ मंगन वास्ते दिल करता नहीं। आज कुछ मंगो जड़े आखे ना आज कुछ मंगो अदी हां हुण तुहाडे हुक्म दी तामील च मंगदी बेटा हूं ठीक है तेज की तेरे थोड़ा जहां जो नेड़े का है इतनी आवाज तेज कर ठीक है तो मेहरबानी बाबा जी तुहाडे हुक्म दी जाती खास नहीं है तो अल्लाह दे वली हो मेरे हाके ਤੁਹਾਡੀ ਇਤਾਅਤ ਮੇਰੇ ਤੇ ਵਾਜਿਬ ਮੈਂ ਆਦੇ ਪਿਓ ਮੰਗ ਹਾਂ ਹੁਣ ਮੰਗਦੀ ਹਾਂ ਬਿਸਮਿਲਲਾ ਮੰਗੋ ਤਾਂ ਬੀਬੀ ਅਰੀ ਯਾ ਅਲੀ ਅੱਜ ਇੱਕ ਅਨਾਰ ਲੈ ਖਿਲੇ ਬੀਬੀ ਜੋੜਾ ਨਹੀਂ ਮੰਗਿਆ बीबी जेवर नहीं मंगिया बीबी घर की सजावट की कोशिश नहीं मंगी बीबी दी जागी अनार ने पर चुके मंगिया बीबी ने जागदे तो बैठे हो ना अनार ते अनार दा मौसम नहीं अनार दा आज कल दा जमाना नहीं भी हर शह हर मौसम दी हर ले लग जाए बेमौसमी शह लग जाए। तीसरी गल तो होर तवज्जो
ہر کام موجزے نالے کریں دینے ہر کام موجزے نالے نہیں کر نہیں تو پتھرن موتی بنا سکتے ہیں مردے زندہ کر سکتے ہیں سکے درخت اشارہ کر کے مولا لی اور انارہ نال بھر نہ سکتے بھر سکتے ہیں لیکن ہر کام موجزے نال نہیں کرتے موجزہ بھی کھین دیں دو موقع تھے کتنے موقع تھے دو موقع ایک اتھے جتھے کوئی منگے اگر میری آج دی اس تقریر جو اتنی گالی پکا کے لے گئے نا کہ معصومین موجزہ کس کس وقت بھی کھین دیں تو بھی حق ادا ہو گئے ایک اتھے بھی کھین دیں جتھے کوئی منگے بھی اے کر کے بھی کھاؤ بھئی چاندہ دو ٹکڑے کر کے بھی کھاؤ انہا بکھا دیتا سورج بلا کے بکھاؤ انہا بلا دیتا ستارہ بلا کے بکھاؤ انہا بلا دیتا نابینا اکھی دے کے بکھاؤ انہا دے دیتی ہیں مردہ جوا کے بکھاؤ انہا جوا دیتا فقیر بادشاہ بنا کے بکھاؤ فقیر بادشاہ بنا کے بکھاؤ انہاں بنا دیتا اے درخت بھلا کے بکھاؤ مولا علی فرمیدر میں کول کھڑا ہوں جو کافر آئے کافر آگے جو اے درخت اے جی اے زمین چیر کے توڑے اگے لگا آوے اسط و نبی منو اسا حضور آتے ہیں اے لگا سی تسا نہ منے سو باجی با مرتلا بس کریے ہی کونہ پرسان میرا خیال ہے نا بھی یقین ہو جائے کہ تُس ہی سارے جاگتے ہو دو میں ہاتھ بلند کر کے بڑے زور نارا حیدری اے لگا سی تُسا نہ منے سو بھائی جن کہتے ہیں اس پاس ہوا اچھے راس ہو لالا اس پاس ہوا میرے بھائی اے لگا سی تُسا لے انہاں گلے سن لو جی درخت تہاڈے آکھے لگا ہوئے تو تسیں انسان ہو کے نہ منا فرمایا تو تسیں انسان ہو جو نہیں تو انسان ہو جو نہیں میں جنہیں تو من بسا ہے درخت لگا ہوئے نا تو ایسا من بسا بیکھ لو ویکھنا ثواب ہے ویکھو ثواب ہے ذاکر اہل بیت نو ویکھنا ثواب ہے اللہ سلام آؤ سے بسم اللہ میں تو آپ بلائے آؤ بسم اللہ آؤ جی آؤ نعرہ حیدری کچھ رونق بڑھا لی ہے ذرا آپ تاوا کر کے تو انشاءاللہ جگا کے مجلس سے پڑھ سے خیر جی وہ آپ انہوں نے والا چنگا آدھا جگا آدھا کچھ جوڑ لے سے تو انہوں میں تو کچھ روڑے رہی بیٹھ میں اکل نہ ہو چار پانچ ہو سے موڑا تو کتے بیٹھ تُساں اگلے دسو جیسے انسان نا وہ تُسا انسان ہو جو نہیں پر پاک رسول نے نہیں آکے کہ درخت آ جا نہیں فرمید اے درخت اگر تیرے تے میری اطاعت واجب ہے تو میں صدے نہ آ جا یعنی میں تیرا بھی نبی ہاں ہاں وہ آدھا لفظ مقتا گیا تھا درخت نے زمین و چیرنا شروع کی تھی پاک حضور دے گے
مولا علی فرمائیں کچھ شاخا میرے تو چکیاں تے کچھ پاک رسول تو چکیاں تے ہر پتے تو آواز ہے اشھاد انک رسول اللہ اشھاد واہ واہ حضور نا دل ویکھے ہن گل کرو انہاں اپنے نال ایک ساتھی والے پاسے ویکھے کئی بندے ہوندے چبل ہیں تے بڑے سیانے ہوندے ہوندے اور نرے چبل ہیں نرے کیا ہی نہیں بنے ہوئے یہ جی ایک انہوں نے جی آئی جیڑا انہوں نے لے آیا چلو نہ درخت والے سامنے آ گیا زمین چیر کے تو بس نبی مانا درخت آنا ہی نہیں کیوں ہو سکتا درخت زمین ساری بلے بلے ہو جائے درخت پیچھا اپنی جا لگا وجے تا من وسا مڑ سچی دسو چبل نہیں سماری حضور مسکرا کے تو کملے ہو جڑے میرا آنکھے آ گیا ہے پیچھا نہ ویسے آ گیا ہے ولسی نہیں فرما جا درخت پیچھے چلا جا درخت اپنی جگہ سے چلا گیا حضور فرما ہن گل کرو اس آ کے ادھا آ جائے تو ادھا اٹھا ہی رہے ادھا آ جائے مولا علی علیہ السلام پر میں رسالت مام نے یہ جنگلی کا اشارہ کیا بیٹا تو دیکھو اشارہ کیا اس انگلی دے اشارے نے درخت دو شے تقسیم کر دیا ادھا اٹھائی رک گیا ادھا پاک رسول والے پاسے ٹر گیا ہوں جڑا جملہ تمہیں سنانا ہے جس سے تسا لطف لینا مولا علی فرمیندے نو ذات دی قسم جس تے قبضہ قدرت وچ میں علی دی جان ہے جس میرے سر تے تاج ولایت رکھے حضور دی انگلی دے اشارے نے رسالت ماب دی انگلی دے اشارے نے ختمی مرتبہ دی انگلی دے اشارے نے درخت نو ان دو حصے تقسیم کیتے جو کوئی وزن کرے وزن برابر ٹہنیاں گنے ٹہنیاں برابر کوئی پتے گنے پتے برابر اتنے بھی کہہ دیں جتھے کوئی منگے یا دوئی گل جتھے کوئی حجت کرے حجت حجت تے اعتراض کسے کیتا نہیں اے ڈھیل نہیں لینا مثالیں ڈھیر ساری ہیں وقت نہیں تو میں ایک مثال دے کے نتیجے تے گل پہنچانا جانا پہلا معجزہ کتنے بھی کہہ دیں بھائی یاد ہو گیا جتھے کوئی آئے کر کے دکھاؤ آئے کر کے دکھاؤ آئے دکھیں دے کے دوسرا اتنے بھی کہیں دے جتھے کوئی حجت یا اعتراض کرے ایک مثال ساڑھے توڑے دوسرے امام سبت اکبر فرزند علی و بطو شہزادہ صلح و امن امام حسن علیہ السلام ممبر تے تشریف فرما سامنے بہت بڑا مجمع اپنے پرائے دوست دشمن مومن منافق منن والے نہ منن والے بہت بڑا مجمع اور مولا اپنے اختیارات بیان کر رہا ہے اپنے مولا فرما رہے ہیں میں حسن چاہوا دن نو رات کر دے ماں میں چاہوا رات نو دن کر دے ماں میں چاہوا مشرق نو مغرب کرا میں چاہوا مغرب نو مشرق کرا فرمائے میں چاہوا زمین نو آسمان بنا ماں میں چاہوا آسمان نو زمین بنا ماں مولا فرما رہے ہیں چاہوا مشرق نو مغرب کرا چاہوا مغرب نو مشرق کرا چاہوا زمین نو آسمان بنا ماں چاہوا آسمان نو زمین بنا ماں چاہوا تو دن نو رات کرا چاہوا تو رات نو دن کرا مولا فرما رہے ہیں میں حسن جو چاہوا جیویں چاہوا جتھے چاہوا کر سکدا میں جو چاہوا جیویں چاہوا جتھے چاہوا کر سکدا چپ کرے سو ادھا گھنٹہ یو آکھا جو چاہوا جیویں چاہوا جتھے چاہوا کر سکدا حسن جو چاہوا جیویں چاہوا جتھے چاہوا کر سکدا
سکتا جو چاہواں جیویں چاہواں جتھے چاہواں کر سکتا سارے دن دی تھکان ختم ہو جائے گی طبیعت اپنی گلے گلاب پر محسوس فرمے سو فرمے مثلا جو چاہواں جیویں چاہواں جتھے چاہواں کر سکنا مولا فرمایا جو چاہواں جیویں چاہواں جتھے چاہواں کر سکنا وچوں ایک منافق کھڑا ہو گیا کھڑا ہو گیا تے تسا یہ جی گلاں کردے ہی رہندے ہو تسا جو دعوے کردے رہندے ہو ساکھے گلاں دعوے کردے رہندے تے امام دے تیور بدلے فرمے ان حزی اما تستحینا ان تقدی بہر جا نکل جا یہاں سے تجھے شرم نہیں آتی دوارہ دو کے مردوں میں بیٹھی ہے موسم نہیں تبھی ہلکی پھلکی ہو گئی نا ہر کام موجز نہ کرتے نہیں موجزہ بھی کہتے ہیں دو موقع جتھے کوئی منگے یا کوئی لو جی مولا علی چلے انار دی تلاش مولا چلے انار دی لطف تان ہے بھائی بھائی جمی صاحب نو لینے تسیں بھی چلو تے میں بھی نال رڑ پونا تے چلیے مولا علی علیہ السلام دے پیچھے پیچھے تے ویکھی انار منگدے کیویں تے لبدا سفر ہمت کرو یار چل دیو لو جی مولا علی چلے شہودی آئی تو ایک باغ آئی انارا کا جب وہ مولا نے وہ در تک پہنچے بوا کڑکایا اندروں یہودی باہر نکلیا مجلس مسلے جنت ہو جائے گی اے یہودی ضرور آئی دشمن علی نہ یہودی آئی مولا ویکھ کے خوش اچھے رکھ لیا بسم اللہ سائیں کیویں پر میں دن ایک انار لے ہو سکے اوہ ہو انار تو کل موقع ہاں تو ساڈے گھر انار کوئی اج تو ساڈے گھر انار کوئی سامان تو نہیں میں کسی میں مسکین نو ادھی رات آپ تسے اوکھا کیتے فون کر کے میرے دل کوئی نہیں آن دے اس آخیا بھجا میں کہ چلو آنے ہوں مڑ گھنٹہ ڈیڑھ تو تھوڑا سر کھاوا نا ہوں بارہ تو کسی کی رائے نہیں پڑھنا سونا ہی ہے نہ پڑھنا نہیں کسی کو جاگڑ نہیں سی پڑھنا جانا دار کتنے بھائی تو سب پریشان نہیں ہونا اے میرے بھائی ایسا رونق لانی ہے نہیں ادھر بس ویکو جی انار آ گیا تو سب پورو انار تھی تو اپنی ہے نا وہ سا کہ جی اوہ انار کر آج تو ساڈے گھر انار کوئی نہیں اس آخیا انار کوئی نہیں تو مولا تھوڑے جے مسکرا تھوڑے جو مسکرا پہ وہ سمجھا میں میری گل تھی یقین نہیں اس آخر دسو جی تے ٹورائے کا بھی کوئی بول لے تو سا ٹورائے مولا جتنے انار ہوندے پیروں تے رکھ چلے مولا پر آئے ساڈے گھر انار کوئی نہیں مولا تھوڑے جے مڑ مسکرا ہوں یقین ہو گیا میری گل تے پک کے
نہیں کر دے اس آخر جی میرا مال قربان میری جان قربان میری اولاد قربان باغ دا باغ قربان مولا تساں ٹر کے آؤ میں انار مسکین کوئی پیارے کرنے آن جتنے ہون دے تہاڈے اگو جا رکھنے آن پر اج مولا ساڈے گھر انار کونے جڑے تریے ویری آخر اس انار کونے مولا فرمیندے تن سمجھ نہیں پی آندی تینوں سمجھ نہیں پی آندی تینوں سمجھ نہیں پی آندی سارا مدینہ چھوڑ کے سارا مدینہ چھوڑ کے سارا مدینہ چھوڑ کے سارا مدینہ چھوڑ کے سارا مدینہ چھوڑ میں علی دا تیرے دروازے تے آ کے انار منگنا اس گل دی دلیل ہے تیرے گھر انار ہے سلام کر رہے بچے متوجہ ہو جائیں پھر سارے بیٹھے تو پرا منہ کرتا اس دن بیٹھے اچھا نہیں تم کتنی کوشش کر کے میں تہاڈے ذہن نو لے چلیا تین پتا نہیں پہ لگتا دینار تیرے گھر وہ ڈلا جا منہ کر کے جی مڑ اپنی آپ ہی سمجھو ساڈے گھر آ جا نار میاں بیوی بیٹھے ہوئے گھر باہر کھڑ کے دروازہ دروازے تے شور وہدا تے گل تھوڑی جی لمبی ہو جائے دروازے تے وہ بیوی نو گھبراہٹ ہوندی ہے بھی ہے بوہ کھڑکی ہے کھلوتے بھی وہ سامنے کی بار کی گیا بالا نقشہ تساں بناؤ تے میں تہانوں پر لطف قصیدہ سناواں بے مولا دی کھلوتے ن باہر اے کھلوتے اندر تے بیوی بیٹھی او پچھے گل تھوڑی جی لمبی ہو گئی مولا کے نار ہے وہ مسکین غریب آخر کوئی انجے تھوڑی جی دیر گزری بیوی سد ماریا اے باہر کون ہے آدھی بار کون ہے پیچھا ویکھ کے آدھا جناب علی خوش ہو گیا دیے تے کیویں آئے انار لین آئے انار توں کی آکھے میں آکھے انار کوئی نہیں مولا علی کیا دین اے آدن انار ہے اتھائی بھائی کیا دیئے تو جھوٹا ہے علی سچے بھائی میں تو لما پی گیا جی اندروں آواز آئی نے کہ انار مولا نہیں مسکرا کر ہوں گل کر گل جی اس نے پتا جی میں مسکیل فرمیندر اس تو نہ پوچھ میں دسینا جتھے بیٹھ لے آو یا بسم اللہ آ تہاڈا فلانا کمرے تے اس وچ اکو انار پی پھج لے ایڈا سونا انار جناب بسم اللہ کر پیش کیتے مولا مطمئن گھر پھر چلے دو تین منٹ باقی رہ گئے صرف مطمئن چلے بھئی پاک رسول دی پاک تھی دی زندگی دی پہلی فرمائش پوری انار لے کے مولا مطمئن آ رہے ہیں ہن دیکھو اللہ انہاں ازمائندا کیویں انہاں سان سبق دتے کیویں آ رہے نا مولا آ رہے ہیں ایک پاسوں کن تے آواز آئی
ہائے میں مر گیا، ہائے میں مر، کوئی ہے جڑا تڑپ تڑپ کیا تھا ہائے میں مر گیا. اما بولو نہیں، اما بالکل زبان بند رکھو، ہائے میں مر گیا، ہائے میں مر گیا دی آواز سن کے آسانی سے کھلو دے آساد ہے مرد ہے دم مار، امام نہیں جا سکتا، امام مولا ادائی پھرین جدو آواز آ رہی ہائے میں بن کے ویر دن تھی بندہ دکھی سارا جسم دا جکڑ ہے دردانا، صرف اکھ کان زبان دل دماغ تے پھیپھڑے حرکت کر گئے، باقی سارے جسم دی چھٹی، تڑپ تڑپ کیا دا ہائے میں مر گیا، ہائے میں مر گیا، ہائے میں مر گیا. شفیق باپا اودے کول بہ کے نا اودے سر تے ہاتھ پھیر کے آدے خیر ہے آدھا جی بیمار، کیا دے بیمار، مولا فرمائے دے بیماری نویں ہے جی، اگے بھی کدی بیمار ہویا ہوں آلے جی، اگے بھی ایک پھر بیمار ہویا، فرمائے دے وہ کیڑی شے کھا دیا ہو، گولی کیپسول سیرپ مربع کی کھاتا ہو جی، دن تو ٹھیک ہو گیا ہوں، وہ ساکھا جی میں انار کھاتا ہوں. سنے جی ایک لہر آئی ہے مولا امیر دے ذہنے سے، بھئی بنت رسول سلام اللہ علیہ دی بھی زندگی دی پہلی فرمائش ہے، ملیا بھی سارے مدینے چوں ایک انار ہے، بندہ اے بھی اللہ دا بیمار ہے، لوڑ اس نو انار دیے، سوچیا نے جب میں اس نو انار دیواں تے گھر جا کے دساں انار تا مل گیا ہی، لیکن اللہ دے بیمار بندے دے کم آ گیا، تو یقین نان بنت پیغمبر خوش ہو سی، خوش ہو سی، سوچ کے نا بسم اللہ کر کے انار توڑیا نے، ادھا جیب رکھ کے نہ ادھا اسے ودا کے اللہ بھی کھا، وہ آدھا میرے ہاتھ کام نہیں کر دے من آپ کھواؤ، خوش نصیب مریض ہے اللہ دا ولی، انبیاء دا مشکل کشا، ہر دانے تے بسم اللہ پڑھ دین چین دین، اُدھے زبان طرف تنو کھان دے بسم اللہ الرحمن الرحیم، دانے تے زبان کھان دے بسم اللہ الرحمن الرحیم، جتھو جتھو دانا گزرتا جانے بیماری نکل دی جائے، صحت آن دی جائے، بابا بالکل نتیجے دو جملے باقی سے بیماری نکل دی جا رہی صحت، ادھا انار جڑے ختم ہوئے نا امیر فرمائے دے ہن سنا آدھا جی ادھا بچ گیا، مہربانی ادھا ادھا ہو جائے گا جی، کھاتا جو ادھا ہی لا بھی باقی بھی کھا سارا انار اس نے کھوا کے ان معلوم ہوندا مولا نے اس دے جسم دی ساری کائنات تبدیل کر چھا، گوشت پوشت ہڈیاں خون، سونا جوان سرخ چہرہ، این شکریہ ادا کر کے ان ڈر گئے تے مولا علی مطمئن گھر پھر چلیں کہ جا کے بنت پیغمبر نو دسدا انار مل گئی، اللہ دے بیمار بندے دے کم آ گیا، سچ کے جاواں اپنے دروازے تے پہنچے آیت تکریم دی تلاوت کیتی، السلام علیکم یا اہل بیت نبوہ، کے مولا نے گھر دے اندر قدم رکھیا، او سین جڑی ٹر کے آویا تو انبیاء دے سردار بھی تعظیمن کھڑے ہوئے دیاں، او سین جناب امیر دی تعظیم واسطے اٹھیے، دو قدم چل کے بی بی ادی یا ابل حسن، یا ابل حسن مولا میں منگیا ایک انار تو صدا دے کے پھیج چھوڑے، آسمان در ویکھ کے دن میرا لا تیرا لکھ شکر ہے تے اس آیت دی تفسیر میں دنیا تے وکھائی کہ من جا آو بالحسنتی فلہو عشر امثالہا، جڑا ایک نیکی کرے سی بدلے چ دہ دے ساں، جڑا میرے راج ایک خرچ کر سی میں بدلے چ دہ دے ساں، اللہ کریم تیرا لکھ شکرے میں تیرے راج ایک انار دے کے آیا تے جنت چوں زہرا واسطے دہ بھیجے، 57 ہجری اللہ نے
امام حسین علیہ السلام نو ایک دھی عطا فرمائی این دھین چاہی بیٹھے اکھی امام دیا وسطی حسین فضا دی حسین اللہ شریفہ نو دھیاں دے دے اس واسطے رون دے اللہ دھی دیتی ہے نہیں اممہ نہیں اس واسطے نہیں رون دے اللہ دھی دیتی ہے رون دے اس واسطے آن دھی او دنیا تے آگئی ہے جیدی زندگی تھوڑی ہے دکھ لے زندگی تھوڑی حسین زینب آ کہہ دی حسین مبارک ہوئی اللہ دی دیتی آدھر بیڑ اگر تو اجازت دے نا اس دین دی مبارک میں تین دینا حسین دی میں سو میری قبول کرا پر ایدی کوئی خاص وجہ پر میں دینا ہاں میری یہ دین تیری سنگتیڑ ہے تو سوڑے دینا تیری سکتے نہیں بی بی دی میری ہاں تو گھر چھوڑے سے تیرے نال چھوڑے سے تو سفر کرے سے تیرے نال کرے سے تو مکہ وے سے تیرے نال وے سے تو کربلا وے سے تیرے نال وے سے تیرا پانی بند ہو سی ادھر نال ہو سی نامی ددے اوچڑ سی جیوے تم اوجڑ دیا ویک سے تیرے نال کھلو کے ویک سی جیوے تم لٹی دیا ویک سے تیرے نال ویک سی تو عباس رولان دا ویک سے تیرے نال ویک سی تو علی اکبر رولان دا ویک سے تیرے نال ویک سی تو اسغر رو تیر لگ دا ویک سے تیرے نال ویک سی جیڑا رومنا چاہدے ہو دوستے میں لفظ آتا امام دیس جملے تے مدینہ ہی حل گیا اسی امام آتے نے ایک جا دیتا ہی تو واد ویسی تو ستر قدم تے کستا ویک سے ستوے قدم تے ویک سی ستوے قدم تے اسی کدی سجیو آسی کدی کھپیو آسی ظالم نبا میرا بھی بابا ترائے دے اڑے دے تو سی فرمینے تو ہاتھ پیسے گلے چ پیسی تو بزارہ چ ویسے تیرے نال ویسی تو دربارہ چ ویسے تیرے نال ویسی تو پتھر چلے سے تیرے نال چلے سی آخر امام رو کیا دے تو ایک میری شام چو جیندی والا سے اے زندانہ چو رول کے مرنا سے اللہ تعالیٰ آسو قبول کرے اس دکھی سینڈ دے ذکر دا سونا استقبال کرتا بڑا پیار اسباب نال ہے سہی بڑا پیار امام بھی فرمیندے میں نو گھر چنگا ہی نہیں لگتا جس وچ میں سکینہ نظر نہ نہ سمدی بابے دے سینگے میں جدڑ دامی دی رات آئی کیڑی رات دی دسویں دی رات توان بھول نہیں سکتی جس ساری رات جاگ دے ہو جاگ دے ہو ماتا کر دے ہو گلیاں چٹل دے ہو سہری علی ایک دو دے گل لگ کے دے ہو شالا رات نہ دھمیں شالا دے ہو جے دے سہری علی اکبر مولا دی اذان کھین دے ہو ہین و لمحات دینے دھین تازہ تازہ ہی مجھ رہے ہیں ہین و لمحات سہری دا وقت رات دھمنا لی امام اصحاب دے خیمے چے پہلا رات دا حصہ باب دے نال ٹوٹ دی رہی ہے امام گئے نا اصحاب فرمید نوان سکینہ ٹوڑ بو باب دا راکڑی دے دیئے رات تھمڑ تے آگئی ایک خیمے نال کھڑیے دریا دی چھٹی ہوا کھل دیئے نا تا نیندر آ دی سی اکھی مات آ دیئے سی اندروں ترے دا سیک اٹھ دے نا تے اکھ کھل دی سی ادھی میں آلہ کہا تھا ان والے رات دے بارہ نہیں بجے ہن بھی تو آنے جو کسی دی اکھ بند ہوندی ہے کسی دی کھل دیئے نا
فطرت جو غنودگی آتی تھوڑی اور کٹا ہو گیا تو پھر کیفیت اور بات ہوئی سی. کیوں بھائی جان؟ امام نے دینی حالت دیکھی. میں لفظ پھر پہ دہرانا، ہوا ٹھڈی لگدی ہے دریا دی تے اکھی بند ہوندی ہے نیندرا، تے جڑے اندر اترے دسے کٹ دے تری دیہڑ دی ترے ایک کٹ دے اکھ کھل وے. اللہ کسے پیو نو دھی دی حالت نہ دکھایا. سنبھال متوجہ نے نہ بیٹھے تے شکر جتنا سوتا رہا الحمدللہ. میرے بھائی دی صفیہ زہرا اللہ حضور کرے. اللہ کسے پیو نو دھی دی حالت بھائی جان کچھ دیر تو ویدھے رہن کی دی حالت، اکھ بند ہونا، کھلنا، ضرورت کی نیند آنا، اکھ کھلنا، آسمان در ویکھ کے آدھے وا غربت آ میرا اللہ میری غربت ہوئے. یہ بعد امام آدھے سکینہ تو سٹی نہیں اکھل اس بابا بابا تو سا راتی نہیں آکھیا کہ آج راتی نہیں سونا ہے تو انہوں بھی آدھے نہیں مولوی زاکر بھی آدھا میں دراد بھی آج نہیں سونا آدھے نا میں آج راتی جاگنے آج راتی رولے سنت ہے نا وہ امام علیہ السلام دی. آدھی بابا تو سا راتی نہیں آکھے کہ آج راتی نہیں سونا نہیں سنتی نہیں بابا لہون پیو تھی دے وینے آکھو تمہیں سنے نا ایک آن سواوے سی میرے سے دعا کرے مر بھائی حل سن پرشان تو نہیں بیٹھے نقصہ دینے جا گیا سیدہ دے یا نورا اینی یا برد قلبی ہا وقت نام نم یا بنیا سیدہ دے یا نورا اینی رومن آوے تو غریب بڑھ کے رو لے نہیں تو ہائے چکر سوتا ہوں شام میں جو آئیں راضی تو روے سے بیٹھا ترے سیدہ دے یا نورا اینی یا برد قلبی ہا وقت نام نم یا بنیا. کرو میرے دے سوال بچو عربی دے لفظ ہیں مانا سمجھ نہیں آیا غریب پیو نے سہری لے دھی نال کیڑی گل کی ترجمہ سنے نا رون آوے رج کے رول وے سیدہ دے یا نورا اینی یا پرد قلبی ہا وقت نہ مل نم یا بنیا دل جان بچڑا دل جان بچڑا نادان بچڑا اجا رات کھڑیے سمپ سگیرا دل جان بچڑا دل جان بچڑا نادان بچڑا اجا رات کھڑیے سمپ سگیرا. صدکے جاواں جڑے غریب پیو نے دین آکھے سمبو بھائی جان سکینہ بابے دا چہرہ دیکھ کے دیے حیران کیوں بابا حیران کیوں پریشان کیوں میرا دل آہدا گل لاؤ بابا بندہ تو تڑے پیسی باقیاں دے نصیب جڑے بچیاں دی بابا گلا باندا باندا امام زمین تے بہ کے آدن باہوا کو اڈ جا ہائے باہوا کو اڈ جا ون بابا سڈ جا اجا رات کھڑیے سمپ سگینا ترائیوے جڑے امام نے دینو آکھے سمپو آخری دو وین نی تھائی انتما سے دعا پہ کرتا جڑے سیتری ویری آکھے سمپو سکینا دیے بابا کتھے سما مولا دی قسم امام اتھائی خاک تے لیٹ گیا دن بچڑا سکینا حاضر پیو دا سینا بچڑا سکینا حاضر پیو دا سینا اجا رات کھڑیے
سکینا چوتھے ویری جڑے غریب نے دین واکھے سمبو سکینا دیے بابا رات اوئے جڑی تھم گئی ہنے ویر اکبر اعظم ناقشی دیو چڑسی میں سائیں لیسا جویں تسا ساری رات مجلس سنو ور تہاڈے دل نوں دے دیو سس چڑسی میں سائیں لیسا سین سکینا فطرتن یو گل کیتی ہے بابا رات تا مگ گئی دیو چڑسی میں سام لے جا صدکے جاواں دیو چڑنا ہے دہوی دا جیڑا صابر امام باندھے باندھے زمین تے بہ کے تھی نہ نالا کیا دن کل روندی رازے کل روندی رازے خاکاں تے بازے مٹیاں تے بازے تماچے جھلے سے اجا رات کھڑی گئی سب سکینہ رات کھڑی سب سکینا دل جان بجڑا ہے نادان بجڑا اجا رات کھڑی سب سکینا کل روندی رازے خاکا تے بازے تماچے جھلے سے اجا رات کھڑی سمبو سکینا تم کو